بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مروچی مئے سلسلہ توحید 41می موضوع انت اور مئے مرچی موضوع کہ ہستیں عزیزان محترم، شرک طاعت بابتا ایں۔ ہنچو کہ ما شما سرپدیں، انسان باید انت کہ اللہ سبحانہ و تعالی فرما بردار بہ بی۔ ہما حکم کہ اللہ سبحانہ و تعالی انسان داتگاں، انسان باید ہمائی سرا عمل بکنت اور ہما چیز کہ ہستاں اللہ سبحانہ و تعالی منع کتگاں، انسان بایدیں چہ آ چیزاں دیر بہ بی، معنی کہ انسان اللہ سبحانہ و تعالی نافرمان مہ بی۔ لیکن مرچیگیں موضوع عزیزان محترم، ما ہمے چیز بابتا ہبر کنیں کہ لہتے مردم ہنچیں لہتے کار کناں و ہنچیں لہتے اقسامانی فرما بردار بنت، گویا کہ آ کہ ہستاں اشانی عبادتا کنگایاں۔ جی ہو عزیزان محترم، انچو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائے تو آ حدیث کہ ہستے مفصلا انشاءاللہ دیما کہ۔ بہرحال عزیزان محترم، مرچیگیں موضوع خلاصہ ہمشیں کہ ما زانیں وہدے کہ انسان علماء کرامانی یا کہ انا حکمرانانی فرما بردار بہ بی، لیکن چی پیما عزیزان محترم، وہدے کہ علماء کرام اور حکمران کہ ہستاں انگا یک چیزے جو اللہ سبحانہ و تعالی کہ ہستیں حرام قرار داتا اور آ بگشاں کہ ای چیز حلال ایں، ای یکی۔ و دومی ہمشیں کہ انگا اللہ سبحانہ و تعالی یک چیزے کہ ہستیں حلال قرار داتا، علماء کہ ہستاں اور حکمران بگشاں ای چیز کہ ہستیں حرام انت، انگا انسان اشانی ای چیزان تہا فرما بردار بہ بی اور اشانی گپا کہ ہستیں بمنت و بزیری، گویا کہ آ انسان اے حکمران و اے عالمانی کہ ہستیں عبادت کو۔ تو اصل مئے موضوع کہ ہستیں ہمیش باریگا ایں اور حدیث ہم کہ ہستیں انشاءاللہ ہمیش متعلقہ۔ اور اشی باوجود عزیزان محترم، انشاءاللہ العزیز ہم ما ذکر کنیں وتی مرچیگیں موضوع تہا چاریں امامانی لہتی اقوال جو ائمت فقہا چاریں امام، ہمشانی ہم لہتی اقوال ما ذکر کنیں۔ لہذا عزیزان محترم، شری سرا مرچی کہ ہستیں دلگوش بکنے۔ و لا شک اے موضوع کہ ہستیں یک اہم و مہمیں موضوعے، پرچا کہ بازیں مردمے کہ ہستیں اے چیز تہا مرچی مبتلا انت و آ نزاناں، بیت کن بزا جاہلاں یا کہ انا زاننت وتی پادا پر دیاں۔ بہرحال عزیزان محترم، شیخا کہ ہستیں یک اثرے ذکر کتا، لیکن اے اثر کہ ہستیں چونایا ضعیف انت۔ تو مناسب نہیں کہ ما اے اثرا کہ ہستیں ذکر بکنیں۔ و باز مشہوریں اثرے عزیزان محترم، چہ حضرت ابن عباس رضی اللہ عنہما بازیں مردم اے اثرا کہ ہستیں ذکر کن کہ حضرت ابن عباس رضی اللہ عنہما ارشاد فرمائنت، منا ترسیں کہ آسمانا چہ اللہ سبحانہ و تعالی شم سرا کہ ہستیں حجارہ، معنی کہ ڈوک کہ ہستیں نازل بکن، شم سرا ڈوک ہور کہ ہستیں بگوارینی۔ پرچا ما گوشگایاں اے گپ کہ ہستیں اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوشتا اور شما گوشگائے کہ اے گپ کہ ہستیں حضرت ابوبکر عمر گوشتا۔ لیکن عزیزان محترم، اے اثر کہ ہستیں کتب سنہ توکا، معنی کہ حدیثانی کتابان تہا کہ ہستیں موجود نہیں۔ اور مئے مشائخ ہم ہمیں چیزا ذکر کناں کہ اے کہ ہستیں اثر یا انا اے قول کہ ہستیں حدیثانی کتابان تہا موجود نہیں، لہذا بہتر ہمیں بی کہ مردم کہ ہستیں اے اثر و اے قولا کہ ہستیں ذکر مکن۔ اور منی مراد ہمشی عزیزان محترم چہ اے قولا ہما اولی حصہ کہ ہستیں حضرت ابن عباس رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ من ترسیں کہ اللہ سبحانہ و تعالی چہ آسمانا شم سرا حجارہ، معنی کہ ڈوک کہ ہستیں نازل بفرمائنی، شم سرا ڈوک ہور کہ ہستیں بگوارینی۔ اے قول کہ ہستیں عزیزان محترم ثابت نہیں کتب سنہ تہا، حدیثانی کتابان تہا۔ و باقی آ جو ہستیں جالے حصہ ہستیں حضرت ابوبکر عمر رضی اللہ عنہما، آ کہ ہستیں ثابت ہیں۔ آ صحیح حدیثان تہا، صحیح کتابان تہا کہ ہستیں ثابت ہیں۔ اور اشی موضوع کہ ہستیں عزیزان محترم، گو خلاصہ گو ما ہمیشیں کہ اے مسئلہ کہ ہستیں حج بابتا ہیں۔ اور مئے موضوع کہ ہستیں مرچی اشی حج بابتا نہیں، مارا ترسیں ما ہمیش بابتا گپ بکنیں و مئے ٹیم کہ ہستیں پہ ہمیں مسئلہ تہا کہ ہستیں برو۔ و انشاءاللہ العزیز انگا وہدے کہ ما حج بابتا یک موضوع تہا انگا ہبر کو، انشاءاللہ العزیز اے اثر و قول کہ ہستیں اشی ما ہمودا انشاءاللہ ذکر کنیں۔ بہرحال عزیزان محترم، اے قولا گوش بدارے کہ ہما قول چہ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ چہ ثابت انت، انچو کہ امام ابن مفلح المقدسی رحمت اللہ علیہ وتی کتاب فروع تہا ایشی ذکر کنت۔ حضرت احمد بن حنبل رحمت اللہ علیہ ارشاد فرمائنیت کہ عجبت لقوم عرفوا الاسناد وصحته يذهبون إلى رأي سفيان، والله تعالى يقول: فليحذر الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب أليم۔ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ عزیزان محترم، چاریں اماماں چہ یک امامے رحمت اللہ علیہ، اور ایشی را لقب دیگ بی امام اہل سنہ والجماعہ۔ و دیما انشاءاللہ مفصل ایشی بابتا کیت۔ بہرحال امام احمد رحمۃ اللہ علیہ ارشاد فرمائنے، گوشی من تعجب کنا چہ ہما مردماں کہ آئین دیما کہ ہستیں حدیث پیش کنگ بی اور حدیث کہ ہستیں صحیح ہیں، عزیزان محترم، سند اعتبارا ہم صحیح ہیں اور متن اعتبارا ہم صحیح ہیں، لہذا حدیث اصل کہ ہستیں صحیح ہیں۔ اور آ چی کنا عزیزان محترم، ہمیں مردم، آ مردم کہ ہستیں وتی امامانی تقلیدا کنا، آ گوشاں مئے امام ای وڑا نہ گوشتا۔ انچو کہ ما گوشتگا عزیزان محترم، افسوس ہے کہ اے چیز تہا مرچی بازیں مسلمانی مبتلا انت۔ تو امام احمد رحمۃ اللہ علیہ ارشاد فرمائنی کہ آئین دیما اللہ رسول صلی اللہ علیہ وسلم صحیح حدیث پیش کنگ بی اور آ چی کنا عزیزان محترم، یذهبون الی رأی سفیان، اور آ چی کنا عزیزان محترم، جو آ دور مردم تا، آ کئی رایا زیراں، آ کئی حبرا زیراں؟ امام سفیان الثوری رحمۃ اللہ علیہ عزیزان محترم، اے یک مزن امام گوستا۔ امام سفیان ابن سعید الثوری رحمۃ اللہ علیہ یک فقیہ گوستا، یک مزن محدث، یک مزن امام مجتہدی بیتا رحمۃ اللہ علیہ۔ ایشی یک مذہبی ہم بیتا عزیزان محترم، لیکن ایشی شاگرد کہ ہستاں، آیاں وتی امام جو ای مذہب کہ ہستیں شری سرا شنگ نکو، لہذا ایشی مذہب کہ ہستیں ختم و خلاص بی۔ حالانکہ ایشی یک مذہبی ہستا عزیزان محترم، جو ہمیں نامہ مشہور بیتا الثوریہ، الثوریہ ایشی مذہب نام بیتا۔ بہرحال تو اے یک مزن امام رحمۃ اللہ علیہ عزیزان محترم، لیکن ہمینچو مزن بی عزیزان محترم، لیکن وہدے کہ ایشی قول پیغمبر صلی اللہ علیہ وسلم قول دیما کہ ہستیں بیت و بوشتی، اشتہا ہچ شک نہیں کہ ما ہستیں اللہ رسول صلی اللہ علیہ وسلم قولا زیریں۔ اور دیم مردم ہرچ وڑے نے بی بی، ہمینچو مزن امام بی بی، امام ما قدرہ کنے، امام میں سر چمانا، لیکن اللہ رسول صلی اللہ علیہ وسلم قول دیما، حدیث دیما کس کہ ہستیں اشتات نہ کن عزیزان محترم۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث کہ ہستے حجتے۔ و ہمیں وڑا عزیزان محترم، انچو کہ ما گوشتگا، ما چاریں امامانی قول لاتے ذکر کنے مرچی، گڑا شری سرا دلگوش بکنا ہما مردم کہ ہمائن دیما وہدے اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث پیش کنگ بی، صحیح حدیث، لیکن افسوس انت آ گوشا مئے اماما ای وڑا گوشتا، مانا کہ آ کہ ہستیں تقلید کنا، تقلید بکنے، لیکن انگا اللہ رسول صلی اللہ علیہ وسلم قول و حدیث کہ وہدے صحیح شمے دیما پیش کے یا کہ شمے دیما پیش بی، تو وتی امام قول یل بی دیے۔ ہنچو کہ عزیزان محترم، امام ابو حنیفہ النعمان ابن ثابت الفقیہ الکوفی، امام اعظم رحمۃ اللہ علیہ ارشاد فرمائنی، انگا قول کہ ہستیں حدیث چا اللہ رسول صلی اللہ علیہ وسلم نیمگا ثابت بی بی اور بے مارا برسی، مے سر و چمانے۔ اللہ اکبر۔ و ہمیں وڑا انگا قول کہ ہستیں چا صحابہ کرام ثابت بی بی اور بے مارا برسی، ہم مے سر و چمانے۔ لیکن عزیزان محترم، پتہ ارشاد فرمائنتی، انگا قول چا تابعین آتک، مانا کہ ہما تابعین کہ آیاں پیغمبر صلی اللہ علیہ وسلم نیتا اور آ کہ ہستیں صحابہ کرامانی شاگرد بیتگا، لہذا آ ہم مردمہ، ما ہم مردمیں۔ ای چی واسطہ گوشتے عزیزان محترم؟ پمیشکا کہ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ تابعینانی کہ ہستیں شاگرد بیتا۔ و لاتے گوشاں تابعی بیتا، تابعی بیتا، لاتے صحابہ کرام دیتگے، لیکن اے کہ ہستیں عزیزان محترم، علماء کرام گوشاں اے ثابت نہیں۔ علماء کرام گوشاں اے ثابت نہیں اور ہمیں قول کہ ہستیں راجح ہیں، واللہ اعلم۔ لیکن عزیزان محترم، شاہد کجا ہیں؟ شاہد ہمشے کہ حضرت امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ ارشاد فرمائنی، وہدے کہ قول چا اللہ رسول صلی اللہ علیہ وسلم نیمگا بے صحیح حدیث، مے سر و چمانے۔ لیکن افسوس عزیزان محترم، مرچی انگا ما یک شخصے بگندیں کہ آ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ مذہب کہ ہستیں تقلیدہ کنگائیں، ما انگا یہ بگشیں محترمہ کہ اے حدیث کہ ہستیں صحیح ہے، صحیح بخاری تہا ہیں، صحیح مسلم تہا ہیں، یا کہ نہ آدگہ صحیح کتاباں تہا ہیں، تو آ گوشی منی امام اے وڑا نگوشتا۔ یک برے آ محترمہ بگو تو وتی امام مذہب شری سرا بوان، تی امام چی گوشگائیں اللہ رسول صلی اللہ علیہ وسلم قول بابتا۔ آ گوشی انگا اللہ رسول صلی اللہ علیہ وسلم صحیح قول مے دیما بیت، مے سر و چمانے۔ تو اے کہ ہستاں عزیزان محترم، تعصب ہمیشہ گوشگ بی، وہدے کہ انسان اللہ رسول صلی اللہ علیہ وسلم قولا یل دن اور وتی امامانی کہ ہستیں قولانی رندا کپی۔ تو امام ابو حنیفہ قطعاً عزیزان محترم کدی ہم راضی نبی کہ انسان آئی قولا بزیرن تو پیغمبر صلی اللہ علیہ وسلم قولا کہ ہستیں یل بدیاں۔ تو اے کہ ہستیں عزیزان محترم، اے اولی امام۔ نی دومی امام، امام مالک رحمت اللہ علیہ، امام دار الہجرہ، ارشاد فرمائنی، کلنا راد و مردود علیہ الا صاحب هذا القبر، علیہ الصلاة والسلام۔ امام مالک رحمت اللہ علیہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مسجد نبوی شریف تہا نشتگا، اے روچی درس و بیان کنگایا، ارشاد فرمائنتے کہ ما کہ ہستاں چہ درستیں علماء کراماں، چہ درستیں مردمانی قول کہ ہستاں زیرگ ہم باں، رد ہم کنگ باں، پرچا کہ لہتیں مردمانی گپ کہ ہستیں صحیح ہاں، لہتیانی کہ ہستیں صحیح نہ ہاں۔ لیکن گوشتی، الا صاحب هذا القبر، پدا اشارہ کتی پیغمبر صلی اللہ علیہ وسلم قبر نیمگا، گوشی، الا پیغمبر صلی اللہ علیہ وسلم جو حدیث ہستا، پیغمبر صلی اللہ علیہ وسلم قول کہ ہستے، وہدی انگا انسان دیما پیش کنگ بی، ظاہر بی، تو انسان بایدیں ڈائریکٹ پیغمبر صلی اللہ علیہ وسلم صحیح قول جو ہستے، صحیح حدیثا بزیریت تو بمنیت، تکبر مکا، تعصب مکا وتی امام واسطہ۔ تو اے کہ ہستے امام مالک قول رحمت اللہ علیہ۔ نی کائیں سیمی امام نیمگا، حضرت امام محمد بن ادریس الشافعی رحمت اللہ علیہ، امام شافعی رحمت اللہ علیہ ارشاد فرمائنی، اذا صح الحدیث فهو مذهبی۔ ارشاد فرمائنی، امام شافعی رحمت اللہ علیہ گوشی کہ انگا وہدے حدیث پیغمبر صلی اللہ علیہ وسلم صحیح شمارا انگا رسے یا کہ نہ حدیث کہ ہستے صحیح ہیں، گڑا منی مذہب ہمائیں۔ اور ارشاد فرمائنتے رحمت اللہ علیہ، وہدے کہ منی گپ کہ ہستے پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث یا کہ نہ گپ پہ مخالفت بی، آئی خلاف بی، گڑا منی قول و منی گپا کہ ہستے دیوالا بجنے اور پیغمبر صلی اللہ علیہ وسلم صحیح حدیثا کہ ہستے بزیرے۔ تو اے کہ ہستے عزیزان محترم سیمی اماما۔ نی کائیں چارمی امام، انچو کہ میں امام اہل سنہ والجماعہ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ ارشاد فرمائنی، انچو کہ ائمہ فقہا کہ ہستیں چاریں امام، انچو کہ اشاناں گوشتگا رحمت اللہ علیہم اجمعین۔ انچو کہ عزیزان محترم، ما تقلید بابتا ہبر کتگا، ما گو تقلید کہ ہستیں جائزیں، لیکن کئی واسطہ جائزیں؟ ہمائی واسطہ جائزیں، ہما مردم واسطہ تقلید جائزیں کہ آ کہ ہستیں حدیثانا مثال کے طور پر کہ ہستیں نزاں، یا کہ نہ جاہل، یا کہ نہ چہ عوام الناس آئیں، آئی واسطہ تقلید کہ ہستیں جائزیں، آ چاریں امامان چہ ہر یک امامی کہ ہستیں تقلیدہ کت کاں، لیکن تعصب مکاں۔ آ اماما کہ ہستیں تو ہمیں درجہ و ہمیں مقام مدے، آ امام ہمینچو برز مبر کہ آیاں تو بیارے والعیاذ باللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مقاما کہ ہستیں سر بکنے۔ باقی تقلید ہمائنی واسطہ جائزیں چہ ہما عوام الناس آں، آ کہ ہستیں دلیلاں نہ زاناں، معنی ہمشیں کہ آ کہ ہستیں حدیث وہدے آیانی دیما پیش کنگ باں، آ نہ زاناں کہ کجام حدیث کہ ہستیں صحیح ہیں، کجام ضعیف ہیں، کجام حدیث کہ ہستیں ما اسرا عمل بکنیں، کجام اسرا کہ ہستیں ما عمل مکنیں۔ تو اشان سرا واجب ہمشیں کہ اے اولی ہمشیں کہ فوراً انگا چیزے نہ زاناں تو علماء کراما کہ ہستیں جست بکناں۔ ہما علماء کرام جو علماء حق آں عزیزان محترم، تو ہمیشانی واسطہ کہ ہستیں تقلید جائزیں، لیکن اشی باوجود انگا یک طالب علم مثال کے طور پر یا کہ نہ ہنچی یک داعی ہستیں کہ اللہ سبحانہ و تعالی آئی را اے قدرت داتا کہ آ کہ ہستیں زانت کجام قول کہ ہستیں صحیح ہیں، کجام حدیث صحیح ہیں، آ بایدیں تقلید مکن علماء کرامانی۔ آ بایدیں علماء کرامانی کہ ہستیں تقلید مکن، پرچا کہ آ زان کجام چیز کہ ہستیں صحیح ہیں، کجام حدیث کہ ہستیں صحیح ہیں، کجامی سرا ما عمل بکناں، کجامی سرا کہ ہستیں ما عمل مکناں۔ تو اے وڑیں شخص کہ ہستیں بایدیں چا تقلیدہ چی کہ ہستیں دیر بی بی۔ لیکن ہم مسئلہ نہیں عزیزان محترم، چا تقلیدہ چی موکشن دیر بی بی۔ انگا گوشی میں یک مذہبی مثال کے طور پر تابعدار باں یک مذہبی ہے، اشتا ہم موکشن حرج نہیں۔ مانا کہ لاتے گوشاں ما حنفی، ما گوشاں شما انشاءاللہ حنفی مسئلہ نہیں۔ یکی گوشی ما حنبلی ہیں، ما گوشاں تو حنبلی ہے مشکل نہیں۔ یکی گوشی ما مالکی ہیں، ما شافعی ہیں، مشکل نہیں۔ ایشی گوشی تمذہب بکن جائز نہیں، لیکن وہدی کہ تو زانے کجام حدیث صحیح ہیں، وہدی انگا آ صحیح حدیث تئی امام جو، تئی امام کہ ہستیں تو آئیے تابع، تو اتباع کنگائے، تو گوشے ما ہمائی مذہب سرایاں، انگا حدیث صحیح تئی دیما پیش کے، تئی دیما پیش بی تو زانے یہ صحیح ہیں، وتی امام قولا کہ ہستیں یل بدے۔ ورنہ تمذہب کہ ہستیں جائز ہیں، یکی انگا بوشی ما حنفی ہیں، ما حنبلی ہیں، ما مالکی ہیں، ما شافعی ہیں، ما اشی ہچ خلافہ نہیں۔ ما اشی خلافہ نہیں، ما چی چیز خلاف ہیں کہ مردم تعصب مکنہ، مردم جاہلی مکنہ۔ باقی تقلید بکنہ، ہما عوام الناس ہیں، بزا جاہلاں کہ ہچ نزانہ، بلی تقلید کنہ، شنی واسطہ انشاءاللہ ہچ حرج نہیں۔ اور ہما کہ ہستیں تقلیدہ منع کنت، آ بایدیں شری سرا کہ ہستیں علم بوانیت تو بسکی، پرچا کہ امام احمد قول کہ ہستیں دنگتا مانگا ہلاس نہ کتا، آئیے اے قول کہ ہستیں، آئی قولا چہ ہمیں چیز زیرگ بی کہ تقلید ہمائنی واسطہ جائز انت کہ آ کہ ہستاں عزیزان محترم چہ عوام الناس ہیں، بزاں جاہلاں۔ خیر، اے یک مہمی تنبیہ عزیزان محترم، مئے ٹیم کہ ہستیں اشتہا شو مسئلہ نہیں، لیکن اے کہ ہستیں یک عظیم مسئلہ اے کہ مردم کہ ہستیں مروچی اشتہا افسوس انت کہ مبتلا ہیں۔ لہذا ما گوں مئے سرا واجب ہمشی کہ ما کہ ہستیں اشیا شری سرا کہ ہستیں پیش بکنیں اور مردمانا شتریں و بہتریں ورا کہ ہستیں سرپد بکنیں۔ بہرحال عزیزان محترم، ما انگت امام احمد قول تہاتے، ما انچو کہ گوشتگا امام احمد رحمت اللہ علیہ ارشاد فرمائنت کہ من تعجب کناں چہ ہما وڑیں انسانا کہ آئین دیما کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم صحیح حدیث کہ ہستیں پیش کنگ بی اور آ کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم صحیح حدیث یل دیں تو کئی رایا زیرنت؟ امام سفیان الثوری رحمت اللہ علیہ رایا زیرنت۔ اور اللہ سبحانہ و تعالی قرآن پاک تہا ارشاد فرمائنی، فليحذر الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب أليم۔ تو اللہ سبحانہ و تعالی عزیزان محترم ای آیت تہا ہما انسانا کہ ہستیں وارننگ دیگا انت رب کریم سبحانہ و تعالی کہ آ کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم سنت کہ ہستیں خلاف عمل کنا، پیغمبر صلی اللہ علیہ وسلم سنت کہ ہستیں رد کنا، والعیاذ باللہ، پیغمبر صلی اللہ علیہ وسلم صحیح حدیثاں کہ ہستیں نہ مننا، أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب أليم۔ نی امام احمد کہ ہستیں رحمت اللہ علیہ دیما ذکر کن، پدا ارشاد فرمائنت، أتدري ما الفتنة؟ آیا شما زانے کہ فتنتا چہ مراد چی؟ آیت تہا ارشاد فرمائنت، الفتنة الشرك، والعیاذ باللہ۔ انسان وہدی پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیثانی مخالفتا بکاں، پیغمبر صلی اللہ علیہ وسلم سنتا کہ ہستیں رد بکاں، والعیاذ باللہ، آ انسان سرا ترسیں کہ آ انسان بزاں شرک ارتکاب کو، والعیاذ باللہ۔ انگا یا شرک ارتکاب نہ کتا، ہئی سرا اے ہم ترسیں کہ آ کہ ہستیں شرک تہا مبتلا بی، والعیاذ باللہ۔ تو اولی کہ ہستیں عزیزان محترم شرک اور دومی کہ ہستیں ارشاد فرمائنتے، اے ہم بیتکاں کہ آ اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتا کہ ہستیں والعیاذ باللہ رد بکاں، آ انسان سرا اشی ہم ترس انت کہ آ انسان دل کہ ہستیں چہ حق نیمگا چہ کہ ہستیں دیر بے اور آ انسان کہ ہستیں حقا مزیری اور لا شک عزیزان محترم ہما انسان کہ ہستیں حقا مزیری، آئی دیما دگہ سوائے باطلا کہ ہستیں دگہ ہچ کہ ہستیں پش نہ کپتا۔ تو امام احمد عزیزان محترم ای آیت کہ ہستیں تشریح دو معنی کتگا، فتنت مراد یکی کہ ہستیں شرک اور دومی والعیاذ باللہ آ انسان کہ ہستیں آئی دل کہ ہستیں چہ حق نیمگا چہ کہ ہستیں اور چہ راہ حقا کہ ہستیں دیر بے، اور ہما انسان کہ راہ حقا کہ دیر بے والعیاذ باللہ آئی دیما سوائے باطلا کہ ہستیں ہچ کہ ہستیں پش نہ کپی، اور آئی دل کہ ہستیں پدندا ہمیں وڑا کہ ہستیں گوشت کنے کہ آئی دلا کہ ہستیں پدا مہر لگی والعیاذ باللہ گمراہی ہے، پرچہ کہ آئی پیغمبر صلی اللہ علیہ وسلم سنت کہ ہستیں رد کو۔ لہذا ہرچ یک انسان اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنت والعیاذ باللہ کہ ہستیں رد کنت، پہ زور کہ ہستیں رد کنت والعیاذ باللہ سوائے وتی خواہش واسطہ، یا کہ انا گوشی ما، یا کہ انا تعصباً گوشی منی شیخا، منی اماما کہ ہستیں وڑا نہ گوشتا، تو آ انسان کہ ہستیں عاقبت ہمیں دوئینا، یا کہ آ انسان دل کہ ہستیں والعیاذ باللہ آیا ہمیں وڑا مہر جنگ بی کہ آ انسان دل، آ انسان کہ ہستیں پدا گمراہ بی۔ اور دومی عاقبت یا کہ نا دومی سزا انچو کہ آیت تہا وت ذکر اللہ سبحانہ وتعالی کہ ہستیں ذکر کتگا، او یصیبہم عذاب الیم، اللہ سبحانہ وتعالی آئینا دردناکیں عذاب دنت والعیاذ باللہ۔ اللہ سبحانہ وتعالی آئینا دردناکیں عذاب دنت۔ اللہ المستعان۔ اور اشیا چہ عزیزان محترم دوئیں مراد انت، سواء اشانا دنیا تہا ہم عذاب ملی اور آخرت تہا والعیاذ باللہ اشان جاگہ پدا دوزہ بی بی، والعیاذ باللہ۔ تو ای یک عظیم و شدید وعید عزیزان محترم، ہما کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم قولا کہ ہستیں یا کہ نا صحیح حدیثا کہ ہستیں، پیغمبر صلی اللہ علیہ وسلم سنتا کہ ہستیں رد بکا، آئیے خلافا کہ ہستیں عمل بکا۔ وہدی کہ آئیا صحیح حدیث پیش کنگ بی، آ کہ ہستیں رد بکنتے اور بگوشی منی اماما کہ ہستیں وڑا نہ گوشتا۔ اور اے کہ ہستیں عزیزان محترم میں شاہد ہیں، مرچگیں موضوع کہ ہستیں شاہد ہمشیں کہ انسان وتی امامانی گپاں کہ ہستیں زیرنت اور پیغمبر صلی اللہ علیہ وسلم گپاں کہ ہستیں اور پیغمبر صلی اللہ علیہ وسلم صحیح حدیثاں کہ ہستیں نزیرنت و آیانی خلاف عمل کنا۔ مانا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشتا ای چیز کہ ہستیں حلال ہیں اور علماء کرام انگا بیتگاں کہ آ حدیث کہ ہستیں اشاں نہ رستگاں اور آ بگوشاں اے چیز حرام ہیں اور مردم مروچی بے اے وتی امام تقلیدہ بکن اور بگوشی آ چیز کہ ہستیں حرام انت و پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ آ چیز کہ ہستیں حلال قرار داتا، تو لا شک اشمانا ہمشیں کہ آئیا وتی امامانی کہ ہستیں عبادت کو۔ انچو کہ اے حدیث تہا انی ما دیما واننے و اے حدیث گوما انشاءاللہ وتی موضوع ہلاس کنے۔ انچو کہ سنن ترمذی شریف پہ حدیث انت، حضرت عدی بن حاتم رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ من گوش داشت اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے آیتا کہ ہستیں تلاوت کنگایا، اتخذوا احبارهم ورهبانهم اربابا من دون الله۔ تو من گوشت، حضرت عدی بن حاتم رضی اللہ عنہ ارشاد فرمائنی، من پیغمبر صلی اللہ علیہ وسلم واسطہ ارشاد فرمائنت، من گو، فقلت له، انا لسنا نعبدهم، یا اللہ رسول صلی اللہ علیہ وسلم، ما کہ ہستیں وتی علمائانی کہ ہستیں عبادتا نہ کنے۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت، الیس یحرمون ما احل اللہ فتحرمونه؟ آیا شمئے علماء کہ ہستاں ہما چیزانا حرام قرار نہ دینت کہ آ چیز اللہ سبحانہ و تعالی حلال قرار داتگاں؟ اور شما کہ ہستیں وتی علمائانی گپا زیرے، پدا شما ہم گوشے کہ ای چیز کہ ہستیں حراماں، من اگہ شما کہ ہستیں وتی علمائانی اتباعا کنے، ای یکے۔ اور دومی ہمشیں شمئے علماء کہ ہستاں ہما چیزاں کہ ہستیں حلال قرار دیاں کہ ہما چیز اللہ سبحانہ و تعالی کہ ہستیں حرام قرار داتگاں۔ اور شما اشتہا ہم وتی علمائانی کہ ہستیں اتباع کنے، تابعدار کنے، شما کہ ہستیں وتی علمائانی فرما بردار بے۔ مانا کہ ہما چیز اللہ سبحانہ و تعالی گوشت کہ آ چیز حرام ہے اور شمئے علماء گوشت کہ ای چیز کہ ہستیں حلال انت، اور شما کہ ہستیں وتی علمائانی گپ کہ ہستیں منت تو ہمائنی ای گپ سرا کہ ہستیں عمل کو، اور شما پدا آ چیز کہ ہستیں حلال قرار دا۔ تو حضرت عدی بن حاتم رضی اللہ عنہ ارشاد فرمانی، فقلت بلی، بے شک پیغمبر صلی اللہ علیہ وسلم، انگا مئے علماء کرام کہ ہستاں، مارا انگا بوشاں کہ ای چیز کہ ہستیں حلال یا انا حرام، مائنی گپا مننے۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، فتلک عبادتهم، ہمیشی اشانی عبادت۔ انچو کہ عزیزان محترم، من موضوع اولی حصہ گوشتگا کہ مئے مرچگیں موضوع شرک طاعت بابتا بی۔ اور ہمیشی شرک طاعت مانا کہ انسان وتی علمائانی یا کہ نہ حکمرانی فرما بردار بی بی، ہما مسئلہ انتہا کہ ہما چیز اللہ سبحانہ و تعالی حلال قرار داتگا اور علماء بوشاں آ چیز حراما، یا انا اللہ سبحانہ و تعالی گوشتگا آ چیز کہ ہستیں حراما اور علماء کہ ہستیں انا حلال قرار بدیاں، تو شرک طاعت کہ ہستیں اشیا گوشگ بی۔ تو اے کہ ہستا عزیزان محترم، مئے مرچی موضوع و ہمیں وڑا ما گوشتگا اے موضوع یک اہمیں موضوع، خاص کر ہما وہدا کہ ما چاریں ائمہ فقہا رحمت اللہ علیہ ہمائنی قول کہ ہستیں ذکر کتاں گو ہمیں حدیث گوما، باید انت کہ انسان تعصب مکنت، وہدے کہ آئی اللہ رسول صلی اللہ علیہ وسلم صحیح قول، صحیح حدیث کہ ہستیں پیش کنگ بی آئی دیما، آ بگوشی اے حدیث کہ ہستیں منی سر و چمان انت، اور آ کہ ہستیں وتی امامانی سرا کہ ہستیں و یا وتی امامانی واسطہ کہ ہستیں تعصب مکن، پرچا کہ آ تعصب بیت کن کہ انسانا شرک طاعت تہا کہ ہستیں والعیاذ باللہ مبتلا مکنت، یا پدا آ کہ ہستیں ہمیں چیزان تہا کہ ہستیں گرفتار مبی۔ اور ہنچو کہ ما گوشتگا، اشی معنی ہمشی کہ انسان وتی امامانی پدا والعیاذ باللہ کہ ہستیں عبادت کنگا انت۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا چہ شرکا چہ محفوظ بکنات و مارا و شمارا و سرجمیں مسلمانا اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتان سرا عمل کنگے توفیق بدات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔